مرحبا، أنا فيل. اليوم نحن ذاهبون لدراسة أجزاء الجسم من الحيوانات. لفهم أفضل، سيتم تكرار الكلمات الإنجليزية مرتين من قبل المعلم. إذا كنت تفضل ذلك، يمكنك تكرار الكلمات بصوت عال مع المعلم. لنبدأ. منقار. بيك. بيك. بدن. باري. باري. مخلب. كلا. كلا. عرف الدجاج. كوم. كوم. أذن. إير. إير. عين. آي. آي. ناب. فانغ. فانغ. ريش. فذر. فذر. زعنفة. فن. فن. فرو. فر. فر. خيشوم. جيل. جيل. رأس. هيد. هيد. إهاب. هايد. هايد. ساق. لاج. لاج. حافر. هوف. هوف. قرن. هورن. هورن. عرف الفرس. مين. مين. فم. mouth. mouth. خطم. muzzle. muzzle. أنف. nose. nose. كف. paw. paw. حرشفة. scales. scales. جلد. skin. skin. صدفة. shell. shell. خطم. snout. snout. اللدغة. sting. sting. ذيل. tail. tail. سن. tooth. tooth. مخالب. tendrils. tendrils. لسان. tongue. tongue. ململة. trunk. trunk. نابة خارجي. tusk. tusk. ضرع. udder. udder. غشاء. web. web. شعر اللحية. whiskers. whiskers. جناح. wing. wing. صوف. wool. wool. منخر. nostrils. nostrils. فك. jaw. jaw. شفة. lip. lip. هذه نهاية درسنا. إذا أعجبك يمكنك مشاركته مع أصدقائك. أعجبك أو الاشتراك في القناة. نراكم في الفيديو القادم.